بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دا ݙیہاڑا ہے، 29 تاریخ ہے صفر المظفر دی، شاید آخری تاریخ ہے۔ کل امکان ہے کہ ربیع الاول شریف دا مہینہ شروع تھی ویسی۔ 24 تاریخ ہے اگست دی، 9 تاریخ ہے بھدرہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کریندا میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ تھمب نیل دے مطابق تھوڑا جیہاں ڈسکس کریسوں ویلا منڈا دی۔ ویلا منڈا دے جیڑھے محبت کرݨ والے نا، او ویڈیو کوں سݨیے بغیر کمنٹ ٹھوک ݙیندن۔ او ݙیہدے جو ہن نا، تھمب نیل تے فوٹو لڳی کھڑی ہے، ٻلی اے ویلا منڈا دے متعلق۔ یار، ویڈیو سݨ گھدی کرو، ݙیکھ گھدی کرو۔ میں ݙساں کہ بنیادی طور دے اتے اساں ویلا منڈا کوں ڈسکس کیسے کریندے، اساں سسٹم کوں ڈسکس کریسوں۔ اوندے علاوہ ہک ݙو حیرت ناک ہن، جیڑھے میں ضرور ڈسکس کرݨ چاہساں۔ میں حیران تھیا کھڑاں، تہاݙے نال حال ونڈیندوں، ݙیکھوں تہاکوں کوئی حیرت تھیندی ہے یا نہیں تھیندی۔ اوں کنے پہلے حلقہ این اے 185 ڈیرہ غازی خان، جیڑھا حلقہ محترمہ زرتاج گل صاحبہ دے سزا تھیوݨ دے بعد خالی تھئے، اوندے اتے الیکشن شیڈیول آیا ہا۔ الیکشن شیڈیول دے مطابق 30 اگست کوں کاغذات نامزدگی جمع کراوݨ دی آخری تاریخ ہے۔ اے ݙیکھسوں، انتظار کریسوں، ݙو چار ݙیہاڑے دیر ہے کہ کون کون شیر جیڑھے ہن او میدان دے وچ آندے پن۔ ہک دلچسپ صورتحال تھئی ہے جیڑھی نہ میݙے ذہن وچ ہئی، نہ شاید تہاکوں پتہ ہوسی کہ سردار محمود قادر خان لغاری، اویس خان لغاری اور سردار محمد جمال خان لغاری چیف صاحب دے نال رل کے اڄ وݙے میاں کنے ڳئے ٻیٹھے ہن، میاں محمد نواز شریف صاحب کنے۔ تھی سڳدے اے ایں حلقے دے وچ ٹکٹ ݙیوݨ دے سلسلے وچ مشاورت ہووے، لیکن ٻہوں سارے دوست اے ڳالھ وی کریندے پئن کہ سردار محمود قادر خان لغاری صاحب کوں قومی اسمبلی دے وچ نیوݨ واسطے مسلم لیگ نون یا سردار اویس احمد خان دا لغاری گروپ کوشش کریندا پئے کہ ٹکٹ ہنیں کوں ملے۔ ٻی دلچسپ ڳالھ اے ہے کہ پیپلز پارٹی اور نون لیگ رل کراہیں اے ضمنی الیکشن لڑدے پن۔ ݙیکھسن، جتھاں امیدوار پیپلز پارٹی دا مستحکم ہوسی، اتھاں نون لیگ کھڑا نہ کریسی بندہ، ووٹ اپݨے ہنیں کوں ݙیویسی۔ جتھاں نون لیگ دے ووٹ زیادہ ہوسن، اتھاں پیپلز پارٹی امیدوار کھڑا نہ کریسی۔ دلچسپ صورتحال بݨنی ہے۔ بہرحال، او سردار محبوب خان لنگاہ صاحب وی امیدوار بݨدے ودے ہن تے حکیم شہزاد وی آہدا ودا، میں ایݙو والے الیکشن جݙاں تھیون، میں اوݙے ہی وینداں۔ سردار محمود قادر خان لغاری صاحب میݙی نظر دے وچ ہک اچھا انتخاب ہن، کم کرݨ والا بندہ ہے، خوش اخلاق بندہ ہے۔ باقی ݙیہدوں جیڑھی صورتحال بݨسی، تہاݙے نال حال احوال ونڈیندے رہسوں۔ حیرت دی ڳالھ اے ہے کہ ہک رزق حلال ڳولݨ والا مزدور ساری عمر محنت کریندا رہ ونڄے، او شودا اے بنیادی چیزاں جیڑھیاں ہن، او پوریاں کر سڳدے۔ اوندے علاوہ کوئی اثاثہ او کائنی بݨا سڳدا۔ او محنت کریندے اور اتنی محنت کریندے کہ اوندی محنت دے اتے بندے کوں ترس آندے۔ او کشا ڳول ہوسی، دھی پتر کوں پرناوݨا پوسی، او کشا ڳول ہوسی، گھر بݨاوݨے پوسن، او کشا ڳول ہوسی تے گھر دے کوئی چیزاں گھنݨیاں پوسن، بس زندگی مک ویندی ہے اوندی اتھائیں۔ او کشا بݨا جوڑ کائنی کر سڳدا۔ حق حلال دے اتے چلدا پیا ہوندے نا۔ ہݨ کراچی ڈیفنس دے وچ توحید الرحمان ایس ایس پی ہن، انہاں دے گھر دے وچ لڳدے ڈاکہ۔ ڈاکو جیڑھا ہے، جیڑھی مݙی چا ڳن گھر دے وچ، او میں تہاکوں ݙسینداں، شاید تہاکوں وی حیرت تھیسی۔ ڈالر انہاں دے گھر دے وچ لاتھے ہن، جنہاں دی مالیت 9 کروڑ روپے پاکستانی بݨدن۔ یعنی ڈالر کنورٹ کرو روپے دے وچ تاں 9 کروڑ بݨدن۔ 10 لکھ روپے انہاں دے گھر دے وچ پاکستانی کرنسی لاتھی تھی، کیش لاتھا چا۔ 1.10 کروڑ روپے دے زیورات ہن، طلائی زیورات جیڑھے انہاں دے گھر وچ ویچ ڳن۔ اے ہک ایس ایس پی دا گھر ہے، عہدے دے لحاظ نال ایس ایس پی۔ ہݨ اللہ ڄاݨے ایس ایس پی دی تنخواہ چوکھی ہوندی ہے۔ کیا تساں اے سمجھدے ہو کہ اے تنخواہ دے اتے ساری چیزاں کٹھیاں تھیاں ہوسن؟ ایندے علاوہ کوئی پتہ کائنی، انہاں دے کوئی کمرشل جائیداداں ہوسن، انہاں دے کوئی پلازے ہوسن، انہاں دے کوئی مکان کتنا ہن، یا انہاں دے دیگر بینک اکاؤنٹس دے وچ پیسے کتنے پن۔ اے ایویں سمجھو ارجنٹ چیز جیڑھی ضرورت ہوندی ہے، بندہ گھر دے وچ اوہا رکھدے، ٻیا ایݙے اوݙے جیڑھیاں چیزاں ہوندیاں او ڈھیر ودیاں ہوندیاں تھیاں۔ ݙوجھی حیرت ناک ڳالھ اے ہے کہ ڈکی بھائی جیڑھا یوٹیوبر ہے، او گرفتار ہے، پولیس کنے ریمانڈ دے اتے وے۔ اوندا ہک بائنانس دا ویلٹ ہے، اوندے وچ ڈالر جیڑھے پئے ہن، انہیں کوں اگر پاکستانی کرنسی وچ کنورٹ کروں تاں 9 کروڑ روپے بݨدن، 9 کروڑ۔ جیڑھا حکومت نے پابندی لا ݙتی ہے، سیز کر ݙتے، اونکوں کم نہیں لا سڳدا، ایویں سمجھو ضبط ہے او۔ 9 کروڑ اوندے ہک ہی ویلٹ دے وچ پئے ہن۔ دیگر اوندے اثاثے یا پیسے مݙی کتنا ہے، اے ہولے ہولے راز کھلسی، ڳالھ کھلسی تے چیزاں سامݨے آوسن۔ ہݨ تساں آپ اندازہ لاؤ، تساں زور لاؤ جے جیڑھا لا سڳدو۔ کروڑ روپیہ، 1 کروڑ روپیہ صرف اپݨیاں ضروریات زندگی کوں پورا کرݨ دے بعد اگر 1 کروڑ روپیہ تہاݙے گھر ہووے تاں او جوان ہتھ کھڑا کرے، ݙسے کہ میں کنے کروڑ روپیہ کرنسی میݙے گھر لاتھی ہے تھئی، میݙی باقی ہر چیز وی پوری سوری ہے۔ کݙاہیں کائنا ہوسی۔ حق سچ دا او سیاݨے آہدے رہندن، دال ساڳ ہوندا رہندے، ٻوٹیاں یا گوشت کائنی ہوندے رہندے۔ بہرحال ہریان اونکوں دا میں ہݨ ڳالھ کریندا پیاں ویلا منڈا دے متعلق۔ اچھا، او ڳئے شکار کھیݙݨ، ویڈیو بݨائی اسی، ولا شکار تے ہئی پابندی۔ وائلڈ لائف والے او پورا لاؤ لشکر گھن کرے گھر آ ڳن۔ ہݨ چاچا نجو جیڑھا ہے، او ویڈیو بݨائی پیا کہ ویلے منڈے کوں تے ڈھک ݙتا نے۔ ہک ݙو ٻئے ویڈیو وی میں ݙٹھن، اوندے وچ ویلا منڈا وی گرفتار تھی ڳئے۔ گرفتار کائنی تھیا۔ ویلا منڈا کنے او ضرور آئن ایں چیز کوں ݙیکھ کے کہ تیں شکار کیتے۔ ولا وچ بندے پئے ڳئن، طاقتوریں دا اے پاکستان، تہاݙا ساݙا نہیں۔ ہݨ جیڑھے انداز نال او آئن اوندے گھر ٻیٹھن، تساں ݙٹھے او ولاگ بݨا تے ولا اوہی یوٹیوب دے اتے لا کھڑائے سی۔ او وی ویڈیو شکار والی اوہی اونویں کھڑی ہے تھئی۔ اونکوں محکمے نے نہیں آکھیا کہ اینکوں ادا ہٹا سٹ، توں شکار پکڑیندا ودیں، مریندا ودیں، ٻنہیں کوں تاکہ ایندی دلچسپی نہ پیدا تھیوے۔ نہ، اوہی کھڑے تھیا۔ اوندے اتے کوئی 1.5 لکھ دے قریب ویوز ہی آئے کھڑن۔ اتھاں آئن، کھانا پینا تھئے، عزت احترام نال گاڑیاں، موٹر سائیکل، بندے، سارا کجھ ݙکھایا ڳئے۔ کھا پی کر کے اسی جرمانہ لائے نے ساݙے اتے، اساں جرمانہ بھرݨ کوں تیار ہوں، اساں قانون دا احترام کرݨ والے لوگ ہوں، تعاون کرݨ والے شہری ہوں، وغیرہ وغیرہ وغیرہ۔ 1,21,000 روپیہ ویلا منڈا دے اتے جرمانہ لائے نے، اوندی ادائیگی تھی ڳئی ہے، چالان اونکوں مل ڳئے۔ ہوں دے بعد انہیں کوں پروٹوکول دے نال اتھوں گھروں رخصت کیتا ڳئے۔ ویلا منڈا دا ڳاٹا چھٹ ڳئے۔ میں جیڑھی ڳالھ کیتی کہ Wela Munda is not my topic, my topic is system of Pakistan. میں پاکستان دے سسٹم دے اتے ڳالھ کریندا پیاں۔ ہݨ اتھاہیں تساں امیجن کرو کہ کوئی میں جیہاں عام آدمی ہووے ہا، ایویں قانون دی وائلیشن کیتی کھڑا ہووے ہا، اونکوں کیویں پکڑن ہا؟ یا اوندے گھر آون ہا ایویں ٹر کرائیں تے، اساں سئیں جرمانہ کرݨے، اندھے تہاݙی جاہ دے اتے پیوں، کہیں کوں پئے آہدن؟ جیڑھا بندہ کرائم کیتی کھڑے، اوندے گھر اندے پن۔ جے کوئی میں جیہاں عام آدمی ہووے ہا، کوئی مسئلہ کیتی کھڑا ہووے ہا، جیڑھے چھی ست پولیس والے ہوون ہا، میکوں طلب کرن ہا اتھائیں۔ میں ونڄاں ہا، جیڑھے چھی ست پولیس والے کھڑے ہوون ہا، ہک ہک، ݙو ݙو یا ترائے ترائے چاٹاں ضرور مارن ہا میکوں، لتاں مارن ہا، مکے مارن ہا، تھݙے مارن ہا، مندے جیڑھے ہن او تھوک دے حساب تے میکوں ݙیون ہا۔ ایویں کرن ہا یا نہ کرن ہا، تساں ایمانداری نال ݙسائے۔ باقی جیڑھا میݙے نال حشر تھی ویا، او تساں اندازہ لا سڳدو۔ پیسے والی پارٹی ہئی، اوں اگر جرم کیتے تے ادارہ محکمہ ٹر کرائیں اوندے گھر ڳئے۔ بے شک جرمانہ لائے وے، ساکوں اے انٹرسٹ کائے نہیں جرمانہ لائے وے، اوندے اتے نیوے لایا۔ اساکوں اگر اعتراض ہے تو ایں چیز دے اتے ہے کہ اڄ تک کائنا ݙٹھا ہاسے کوئی ادارہ یا ادارے دے افسران مجرم دے گھر ونڄن جیڑھا بندہ جرم کیتی کھڑا ہووے۔ اتھاں ٻہن وی سہی، کھاون وی سہی، پیون وی سہی، خاخے مارن، ویڈیو بݨواون۔ ہݨ ایں گیم دے وچ میکوں جیڑھا کجھ سمجھ آئے، او اے آئے کہ اے وی ہک گیم لڳدی ہے میکوں تاں۔ گیم اس واسطے لڳدی ہے کہ شکار تے چلو کھیݙیج ڳیا۔ ولا کیتا ہوسی محکمہ وائلڈ لائف والے رابطہ، کہ سئیں تساں تے کرائم اٹیمپٹ کر رہے ہو۔ اوندے بعد آؤ سئیں ساݙا ولاگ بݨ پوسی۔ ہݨ اگر او ویڈیو شکار والی تے ٻی انہیں دے گھر اوندے آوݨ والی ویڈیو، انہیں ݙونہائیں کوں ملاؤ تو میݙا خیال ہے او جیڑھا 1,21,000 جرمانہ بھرے سی، اوں کنے زیادہ او کمائی کھڑا ہوسی ہنیں ویڈیوز دے وچوں۔ ایندا مطلب ہے او گھاٹے دے وچ کائنی رہ ڳیا، اوندا گھر ڳیا رس، باقی معاشرے دے وچ جیڑھا اوندا ٹیکہ بݨا ݙتے وے ادارے والے ٹر کرائیں ونڄݨ نال، او اپݨی جاہ دے اتے وے۔ او ہݨ جتھ ٻاہسی، جیندے نال ٻاہسی، ݙٹھے وے یار ویلا منڈا کوئی اے جیڑھا پاورفل بندہ تھی ڳئے یار، محکمہ سارا آ کے گھر پڄ ڳئے۔ کرݨا اے ہسی، جیڑھا بندہ جرم کیتی کھڑا ہووے، تہاݙے دفاتر وی ہن پئے، تہاݙے ٻاہݨ دیاں جاہیں وی ہن پیاں، ویلا منڈا کوں اتھائیں طلب کرو ہا، سݙو ہا، اونکوں ہک ذہن دے وچ اے چیز ݙیواؤ ہا کہ تیں بابا جرم کیتے، توں ناقابل احترام ہیں، نہ تیکوں کوئی پروٹوکول یا عزت تیݙا حق بݨدے، توں کیتی کھڑی کرائم، توں آ دفتر دے وچ، اتھائیں جیڑھی ڳالھ تھیسی، تھیسی۔ اے باقی جیڑھا جرمانہ ہا تے اے مسئلے ہن تے چھاپے ہن تے ریڈ ہن، انہیں کوں کم از کم اساں اچھی طرح سمجھیندوں۔ اللہ تعالیٰ رحم کرے اساݙے ملک دے سسٹم دے اتے۔ ہے ڳلیا کھڑا ڳودا۔ سعید منڈے کنے ڳیا، فقیر اونکوں آکھیس خریت ݙے۔ سعید ٻیٹھا کاوڑیا، شاید دھپ دے اتے کم شم کیتس پیا۔ اونکوں آکھیس وے چل ونڄ ہاں، سر نہ کھا۔ اوں آکھیا وے ݙیکھ خریت نیویں ݙیندا، میں زمین کوں پٹھا کر سٹیساں۔ اوں اٹھے لکڑ ایویں تولی اسی، آکھیس کر ہاں زمین کوں پٹھا، متاں کوئی اوٻا پاسا حیا دا ہووے ذرا۔ اساں آہدوں ہݨ اے جیڑھا بوسیدہ سسٹم ہے نا، ایکوں ڈھہہ ونڄݨا چاہیدا ہے۔ اے ڈھہے، جان چھٹے، کوئی ٻیا نواں جیڑھا سسٹم آوے، متاں او ایں کنے چنڳا ہووے۔ اساݙی زندگی ڳئی گزر، اساں تھی ڳیوں ٻڈھڑے۔ ساݙے ٻال تاں سکھے تھیسن، یا ساݙے ٻالیں دے ٻال تاں سکھے تھی پوسن۔ کہیں دا تے بھلا تھیسی۔ اساں تاں پاکستان دی چس نہ چاتی، کوئی ٻیا تے چلو سکھا تھی پووے۔ کائے نہیں ڳودا، جیڑھی صورت حال ہے، اونکوں جیلے ݙیہدوں، خدا دی قسم ہے، ہاں ماندا تھی ویندے۔ اور پتہ کائے نہیں اللہ کݙاں راضی تھیسی، اے چیزاں ٹھیک تھیسن۔ بہرحال، کیا سر کھپاوݨے، میں دعا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، تساں سلامت رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، جتھ وسدے پیو اللہ کرے خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔